برو برو ڪاٿي آهيو ساليو ٻاهر نڪر. ڪاڏي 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 اهو ٻوٿ کڻي ڀڳو ٿو اچين ها؟ تون ڇو آيو آن هيڏي اسان جي گهر ۾ ها؟ نڪر تون ٻاهر نڪر ڪونهي ڪو ڪوئي مرد هتي گهر ۾ نڪر هل تان ٽر. تون نڪر ٻاهر نه ته اهڙو حشر ڪندوسانء ياد ڪندينء. مون کي رئيس سالار خان جو حڪم آ ته توهان کي هن گهر مان هاڻي جو هاڻي لڏو کڻايان. وڏيري سالار خان جي بادشاهي آ ڇا ها؟ جهڙو ان جو ڳوٺ تهڙو اسان جو ڳوٺ. تون عزت سان هتان نڪر نه ته رڙيون ڪري پورو ڳوٺ گڏ ڪنديسانء. رڙيون ته تنهنجون سڄو ڳوٺ ٻڌندو. جي ڇتن مان وٺي ڪيلي ٻاهر ڪڍي هلندوسانء نه پوء خبر پوندئي. يا گهر ڇڏ يا مان هن گهر کي باهه ڏيندس. خبردار! جيڪڏهن منهنجي ويجهو آيو آهين نه، ته سر هڻي مٿو ڦاڙي ڇڏينديسانء. واهه واهه! جهرڪي ٿي باز کي داٻا ڏي، ڏسان ته ڪيئن ٿي وري. هوش! ڇا ٿي ويو؟ سڄو سامان وکريو پيو آهي. هي ڀتر، هي ٺڪر، ٿانو ڄڻ ڪنهن اڇلي ڇڏيا آهن. مان ته صفا اڪيلي ٿي ويس. هاڻي ته منهنجو ڪير به ڪونهي هن دنيا ۾ ڪوئي به ڪونهي. الله ڪلهه کان وٺي بک به ڏاڍي لڳي آهي مون ته ماني به ڪونه کاڌي آهي. ڪير مون کي ماني ڏيندو؟ ڪير ڏئي ئي ڪونه ٿو، ڪير پڇي ئي ڪونه ٿو. نه ماني کاڌي اٿم، نه چانهه جو ڍڪ پيتو اٿم. گهر ۾ ته ڪجهه به ڪونهي، نه اٽو آ، نه لوڻ آ، ڇا پچايان؟ سڀ ويا ڇڏي. هاڻي ته خالي گهر بانهه بانهه ٿو ڪري، کائڻ ٿو اچي. ساڻ مهرو، اها به ته مون کي نٿي اچڻ ڏي، چئي ٿي اسان جي گهر نه اچ. ان کان سٺو مري وڃان، ڪير به ناهي منهنجو، ڪير به ناهي. ماسي، مان جو آهيان، مان توهان جو آهيان. سلطان، تون ڇا ٿو چئين؟ ايڏي پيار سان مون کي سڏين ٿو؟ نه، مان انهي لائق نه آهيان. مون ته سڄي عمر تو تي ظلم ڪيا، تو تي ڪوڙا الزام لڳايم، تنهنجا ڪپڙا لڪائي تو تي ڪنا ڪنا بهتان هنيم. پوء به چوين ٿو آئون تنهنجو آهيان؟ سچ ٿو چئين پٽ؟ سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.